أعطيني هاي السين وأعطيني هاي هي العين. يقول لي اختبر ما إذا كانت العلاقة عين متعدية أم لا مع ذكر السبب. أنا أجي أخذ السالب 1 2، أروح أدور ثنائية يكون بيها بدايتها الاثنين. هنا عندي ثنائيتين بيهن بدايتين الاثنين، أي آخذ المكرر بها الاثنين لا تأخذها، هي مسالمة ما ناخذها، ناخذ 2.-1، نحذف الوصلة، خلينا نسميها الوصلة العدد المشترك بيناتهم، يظل معي -1.-1 موجودة، معناته هاي اختبرناها مش حالها. بعد آخذ 2.-1، 2.-1 أروح أدور على ثنائية تكون بدايتها السالب 1، عندي هنا 2 ثنائيتين، هاي -1 2 وسالب 1.-1، آخذ المابها مكرر يعني السالب 1 2، أحذف الوصلة اللي بيناتهن اللي هي -1، يظل معي 2.2 موجودة، معناته تمام مش حالها. أكمل السالب 1 -1 هذا ما أختبرها، يعني اللي مكرر نفس العدد ما أختبره، والاثنين 2 ما أختبره، هذن محققات دوما، معناته العلاقة راح تكون متعدية. هالشي راح نكتب، أقول له بما أن -1.2 ينتمي إلى عين و 2.-1 ينتمي إلى عين، نحذف الاثنين يظل معي -1 -1 أيضا تنتمي إلى عين، وأيضا بما أن 2.-1 ينتمي إلى عين و -1 2 تنتمي إلى عين، نحذف المشترك الوصلة يظل معي 2 2 تنتمي إلى عين، هذول كلهم يتحققن، معناته أقول العلاقة متعدية، لأنه لكل ألف فاصلة باء ينتمي إلى عين وباء فاصلة جيم ينتمي إلى عين، فإن ألف فاصلة جيم ينتمي إلى عين. معناته أول وحدة وثاني وحدة لازم يكونن مختلفات، ما يكون بيهن نفس العدد، البين نفس العدد ما نختبرها. بهذا المثال أعطيني المجموعة س معطاة بهذا الشكل 1 2 3 و4، والعلاقة عين معرفة بهذا الشكل. يقول لي هل عين متعدية ولماذا؟ أول شيء أختبرها أني بالنظر، عندي 1.2، أروح أدور على ثنائية يكون بدايتها الاثنين، عندي 2.3، نحذف الاثنين يظل 1.3، 1.3 موجودة. إذا أخذنا بعدها 2.3 نروح ندور ثنائية تكون بدايتها الثلاثة، 3 4، إذا حذفنا الثلاثة يظل معي 2.4، 2.4 مي موجودة، معناته خلاص أوقف اختبار وأجي أكتب 2.3 تنتمي إلى عين و 3.4 تنتمي إلى عين، ولكن 2.4 لا تنتمي إلى عين، معناته العلاقة ليست متعدية. يعني لا تكتب، أول شيء اختبر بالنظر، إذا لقيت وحدة ما تحقق خلاص ارفض وقول إن العلاقة غير متعدية.